خىتاي دائىرىلىرى يەنە كونا ئۇسۇلى بويىچە ئۇيغۇرلارغا قارىتىلغان نوپۇس كونترول قىلىش ۋە ئازايتىش سىياسىتىنى ئاقلىدى ۋە ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي تۇغماس قىلىۋېتىلگەنلىكى ھەققىدىكى دوكلاتنى ئاساسسىز دەپ ئەيىبلىدى. يېقىنقى ئايلاردىن بۇيان خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى نوپۇس سىياسىتى، جۈملىدىن ئۇيغۇر ئاياللىرىنى بالا چۈشۈرۈشكە مەجبۇرلاش ۋە تۇغماس قىلىۋېتىش قىلمىشلىرى خەلقئارادا تەنقىدكە ئۇچرىغاندىن كېيىن، ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ئىجتىمائىي پەنلەر ئاكادېمىيىسى دوكلات ئېلان قىلىپ، خىتاينىڭ نوپۇس سىياسىتىنى ئاقلىدى ۋە ئۇيغۇرلارنىڭ نوپۇسىنىڭ كۆپىيىش نىسبىتىنىڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ ئوتتۇرىچە سەۋىيەدىن يۇقىرى ئىكەنلىكىنى ئوتتۇرىغا قويدى. گېرمانىيەلىك تەتقىقاتچى ئادرىيان زېنز بۇ يىل 6-ئاينىڭ ئاخىرىدا ھامىلىدارلىقتىن ساقلىنىش، مەجبۇرىي تۇغۇت چەكلەش، خىتاي كومپارتىيەسىنىڭ ئۇيغۇرلارنىڭ تۇغۇلۇش نىسبىتىنى كونترول قىلىش ھەرىكىتى ناملىق ھۆججەتلىك دوكلاتنى ئېلان قىلغان. ئۇ خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي بالا چۈشۈرگۈزۈش، ھامىلىدارلىقتىن ساقلىنىش ئوپېراتسىيەسى قىلدۇرۇش ۋە تۇغماس قىلىۋېتىش قىلمىشلىرىنى نوپۇس ئازايتىشنى نىشان قىلغان ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئاتىغانىدى. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو بۇ ھەقتە يازما بايانات ئېلان قىلىپ، دۇنيا بۈگۈن خىتاي كومپارتىيىسىنىڭ شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇش ھەرىكىتىنىڭ بىر قىسمى سۈپىتىدە ئۇيغۇرلار ۋە باشقا ئاز سانلىق مىللەتلەرگە مەجبۇرىي ھامىلىدارلىقتىن ساقلىنىش، مەجبۇرىي بالا چۈشۈرۈش ۋە تۇغماس قىلىۋېتىش سىياسەتلىرىنى يولغا قويۇلۇۋاتقانلىقى توغرىسىدا كىشىنى ئەندىشىگە سالىدىغان خەۋەرلەرگە ئېرىشتى، دېگەنىدى. خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر دىيارىدىكى سىياسىي باستۇرۇش ھەرىكەتلىرى خەلقئارادا بارغانسېرى قىرغىنچىلىق دەپ ئەيىبلىنىۋاتقاندا، كانادا ھۆكۈمىتىنىڭ خىتاي بىلەن تۈرلۈك مۇناسىۋىتىدە ئۇيغۇرلار مەسىلىسى يېڭىباشتىن ئورۇن ئېلىشقا باشلىغان. سادبۇرى چولپىنى گېزىتىنىڭ 3-سېنتەبىردىكى خەۋىرىدە ئېيتىلىشىچە، كانادا پارلامېنت ئەزاسى گارنېت جېنيەس يېقىندا كانادا-خىتاي مۇناسىۋىتى ھەققىدىكى خىزمەت بىلەن شۇغۇللانغۇچى مەخسۇس كومىتېتقا خىزمەتكە چۈشكەن. گارنېت جېنيەس بۇ جايدىكى خىزمىتى ھەققىدە سۆز قىلغاندا، ئۇيغۇرلار مەسىلىسىنى ئالاھىدە تەكىتلىگەن. ئۇ بۇ ھەقتە سۆز قىلىپ، يېقىندىن بۇيان بىز ئاساسىي دىققىتىمىزنى شەرقىي تۈركىستان ياكى ئاتالمىش شىنجاڭ دەپ ئاتىغان ئاشۇ جايدىكى ئۇيغۇرلارغا قارشى قىرغىنچىلىق قىلمىشلىرىغا قارىتىۋاتىمىز، دېگەن. گارنېت جېنيەس بۇ ھەقتىكى نۇتقىدا ئېنىق قىلىپ، شەرقىي تۈركىستاندا بولۇۋاتقان ئىشلار قىرغىنچىلىقنىڭ بارلىق تەبىرلىرىگە تولۇق چۈشىدۇ، دەپ كۆرسەتكەن ھەمدە كانادا ھۆكۈمىتىنى مەزكۇر قىرغىنچىلىقنى ئېتىراپ قىلىشقا چاقىرغان. شۇنىڭدەك، ئۇيغۇر دىيارىدىكى مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق تەمىنات زەنجىرى ھەققىدە ئالاھىدە توختىلىپ، بىز ئۆزىمىز ئىستېمال قىلىۋاتقان ھەمدە خىتايدىن ئىمپورت قىلىۋاتقان مەھسۇلاتلارنىڭ زامانىۋى قۇللار ئەمگىكىنىڭ مەھسۇلى ئىكەنلىكىنى ئۇنتۇپ قالماسلىقىمىز لازىم، دېگەن. موسكۋادا ئۆتكۈزۈلگەن يىغىندا ھىندىستان ۋە خىتاي دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى تەدبىر قوللىنىپ، تالاش-تارتىش بولۇۋاتقان چېگرا رايونىدىكى جىددىي ۋەزىيەتنى پەسەيتىشكە قوشۇلغان. ھىندىستان مەتبۇئاتلىرىدىكى خەۋەرلەرگە قارىغاندا، ھىندىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرى راجات سىنگى ۋە خىتاي مۇداپىئە مىنىستىرى ۋېي فېيخېڭ تۈنۈگۈن موسكۋادا شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى يىغىنى دائىرىسىدە كۆرۈشكەن. ھىندىستان دۆلەت مۇداپىئە مىنىستىرلىقىنىڭ باياناتىدا، يىغىندا ھەر ئىككى دۆلەتنىڭ جىددىيچىلىكىنى تېخىمۇ كۈچەيتىدىغان ياكى ۋەزىيەتنى تېخىمۇ مۇرەككەپلەشتۈرىدىغان تەدبىر قوللانماسلىققا قوشۇلغانلىقى كۆرسىتىلدى. 6-ئاينىڭ 15-كۈنى ھىندىستاننىڭ شەرقىي شىمالىدىكى لاداخ رايونىدا 20 ھىندىستان ئەسكىرىنىڭ ئۆلۈشىنى ۋە بۇ رايوندىكى زىددىيەتنىڭ كۈچىيىشىنى كەلتۈرۈپ چىقارغان توقۇنۇش خىتاي ئەسكەرلىرىنىڭ 5-ئاينىڭ بېشىدا ئۈچ نۇقتىدا لاداخ رايونىغا كىرىشى ۋە ئۇ يەردە چېدىر ۋە ھەربىي ئورۇن تەسىس قىلىشى بىلەن باشلانغانىدى. خىتاي تاموژنا ئىشلىرى ئىدارىسىنىڭ باياناتىغا ئاساسلانغاندا، بېيجىڭ ھۆكۈمىتى ئاۋسترالىيەدىكى ئەڭ چوڭ ئاشلىق ئېكسپورت قىلغۇچىدىن ئارپا سېتىۋېلىشنى توختاتقان. خىتاي دائىرىلىرى ئاۋسترالىيە شىركىتى ئەۋەتكەن مەھسۇلاتلاردا زىيانداش ھاشاراتلارنىڭ بارلىقىنى ئىلگىرى سۈرۈپ، ئارپا ئىمپورتىنىڭ توختاتقانلىقىنى ئېلان قىلدى. بۇ شىركەت مەھسۇلاتلىرىنى قوغداش بىلەن بىر ۋاقىتتا خىتاينىڭ سۆزلىرىنى ئىسپاتلايدىغان پاكىت يوقلۇقىنى ئېيتتى ۋە ئاۋسترالىيە ھۆكۈمىتى بىلەن بىرلىكتە بۇ قارارغا قارشى تەدبىر قوللىنىشقا تەييارلىنىۋاتقانلىقىنى ئېلان قىلدى. يەنە بىر تەرەپتىن، بېيجىڭ ھۆكۈمىتى ئاۋسترالىيەدىن ئىمپورت قىلىنغان ئارپىغا 80% تاموژنا بېجى قويۇپ، ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى سودا مىقدارىنىڭ تۆۋەنلىشىنى كەلتۈرۈپ چىقارغان. ئارپا ئىمپورت قىلىشنى چەكلەشنىڭ ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى زىددىيەتنى كۈچەيتىشى مۆلچەرلەنمەكتە. بېيجىڭ ۋە كانبېررا ھۆكۈمەتلىرى يېقىندا رايون ۋە ئىككى تەرەپ مەسىلىسىدە بىر-بىرىنى ئەيىبلەپ كەلدى. جەنۇبىي دېڭىزدىكى چېگرا ماجىراسىدىن تارتىپ خوڭكوڭ مەسىلىسى ۋە شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى تەكشۈرۈشكىچە بولغان نۇرغۇن مەسىلىلەردە تەرەپلەرنىڭ ئۆزئارا زىددىيەتلىك ئىكەنلىكى مەلۇم. ناخچىۋاندا تۈركىيە ۋە ئەزەربەيجان قوراللىق قىسىملىرى ئېلىپ بارغان بىرلەشمە ھەربىي مانېۋىردا تەقلىدىي دۈشمەن نىشانلىرىغا قۇرۇقلۇق ۋە ھاۋادىن ھۇجۇم قىلىندى. ئەزەربەيجان بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدىكى ھەربىي ھەمكارلىق رامكىسى ئىچىدە ئىككى دۆلەت قوراللىق قىسىملىرىنىڭ ماسلىشىشىنى ياخشىلاش ئۈچۈن ئېلىپ بېرىلغان مانېۋىردا ئەمەلىي جەڭ مەنزىرىسى نامايان بولدى. ئىگىلىنىشىچە، مانېۋىرغا 2600 ئەسكەر، 200 تانكا ۋە برونېك ماشىنا، 180 باشقۇرۇلىدىغان بومبا سىستېمىسى، زەمبىرەك ۋە مىناميوت، 18 تىك ئۇچار ۋە ئايروپىلان ۋە 30تىن ئارتۇق ھاۋا مۇداپىئە سىستېمىسى قاتناشقان.